Bonjour à toutes et à tous, merci d'être aussi nombreux en cette matinée. Bienvenue à la première édition de 3S Technology City. Eh bien, étant la première édition, bien sûr, vous êtes en droit de vous poser plein de questions. C'est quoi cet événement? Est-ce le lancement d'un produit? Est-ce un symposium? Est-ce des séminaires? Est-ce une compétition? Quelles en sont les motivations? Eh bien, 3S Technology City est un événement qui replace l'entreprise au cœur de la ville, qui replace l'entreprise au centre de l'écosystème. 3S Technology City est un événement où le groupe 3S s'engage devant partenaires et publics. Il était une époque où l'entreprise était une tour fermée avec bien sûr des murs protégeant son savoir-faire. Eh bien, cette époque, elle est révolue. Aujourd'hui, à l'époque de Facebook, des réseaux sociaux, des télécommunications, l'entreprise est une entité ouverte. L'entreprise est une entité qui communique avec son environnement et qui essaie même de changer l'environnement, de provoquer le changement dans son environnement. Permettez-moi aujourd'hui de ne pas parler de 3S comme Standard Sharing Software seulement, mais de faire rimer 3S avec stratégie, parce qu'on va parler stratégie, savoir-faire et solution. Solution, parce que cet événement n'est pas seulement là pour célébrer les réalisations du groupe, il est là aussi pour se projeter dans les solutions du futur. Sans trop tarder, je passe la parole à M. Nasr Ali Chakroun, directeur général du groupe 3S. Pour y entrer, c'est quelque chose, mais pour en sortir, il fallait en fait abandonner toutes ces applications. Donc c'était un véritable, une véritable pelote. Les couches n'étaient pas normalisées. Chaque constructeur avait sa propre interprétation. Et il y avait aussi un constat, c'est qu'un data center, pour faire tourner un mini-ordinateur d'une puissance inférieure au moindre portable d'aujourd'hui, il fallait des équipements très importants, des onduleurs, des climatiseurs, et ça consommait énormément d'énergie. Donc, c'est sur cette base-là que 3S a été créée. Elle a été créée pourquoi? En fait, elle a été créée pour construire un écosystème standard. Donc 3S, c'est l'acronyme de Standard Sharing Software. Donc elle a été créée pour mettre en place et construire un écosystème standard de solutions ouvertes et multipostes pour partager et exploiter du software applicatif en remplacement de la mini-informatique lourde. Et déjà, nous avions vraiment une préoccupation qui était liée à l'énergie et à l'environnement. Donc c'était la raison de la création de 3S et ça se décline très bien dans son nom. هذا داخل في مقاربتنا اللي هي مقاربة يعني تقول بأنه الاقتصاد الرقمي إذا كان نحبوا معناتها نمشيوا فيه جدية يلزم الدولة يعني كحكومة ويلزم القطاع الخاص يحطوا اليد في اليد باش يمشيوا مع بعضهم ويلزم يعني التحول الرقمي يصبح ثقافة. وباش يصبح ثقافة يلزم سو جون ديفينمون معناتها الملتقيات هذه والتظاهرات هذه هي اللي باش توري انه فعلا بلادنا قادرة فيها البوتنسيال انه بالفعل نجموا نخلقوا من تونس معناتها منصة نتاع استثمار في الاقتصاد الرقمي ونجموا ايضا نجعلوا من الاقتصاد الرقمي القاطرة نتاع التحول الاقتصادي ان شاء الله في البلاد. سيد وزير الاقتصاد الرقمي توا ولا نتصور هو كما قلت انت القادرة للنهوض بالاقتصاد التونسي، احنا تويكا قدراتنا كتوانسة ككفاءات واقع الاقتصاد الرقمي توا في تونس كيفاش هو شوف سؤالك اليوم سؤال مركزي بالنسبة لنا اليوم، لأنه اليوم ينعقد المجلس الاستراتيجي للاقتصاد الرقمي، والمجلس الاستراتيجي للاقتصاد الرقمي اليوم باش يناقش قضية جوهرية هي كيفاش نسرعوا في إنجاز المشاريع اللي تدخل ضمن الاستراتيجية الوطنية الرقمية، يعني تونس الرقمية 2020. كيفاش تونس ما نبقاوش على تخين بارابور زوت بيي، كيفاش نوليو معناتها عندنا قدرة عملية في إنجاز المشاريع، لأنه احنا معناتها كي قيمنا مسيرة 3 أو 4 سنوات منذ أن اتفقنا على الاستراتيجية الرقمية هذه 2020 لقينا انه لافونسمون معناتها في الاكزيكسيون دي بروجي مازال شويه معناتها موشوا في المستوى المطلوب. بالارقام نسبه مشاركه الاقتصاد الرقمي في الاقتصاد التونسي بصفه عامه ككل اليوم 7% معناتها، ونحن الهدف نتاعنا هو اون دوبل مي يلزمنا بور دوبلي معناتها المساهمه نتاع الاقتصاد الرقمي في يعني البي بي نتاع البلاد يفو كون دوبل ديفور.
ويفو كون دوبل دانفستيسمون. في البريفيزيون على مستوى التشغيل الكفاءات الشباب في تونس، قداش عندكم معناتها نسب والا ارقام بروشينمون لاستقطاب الشباب التونسي والكفاءات التونسيه؟ هو نحن الاستراتيجيه تقول بانه باش يقع في 5 سنوات خلق 100,000 موطن شغل، هذيك تقول الاستراتيجيه. واليوم نحن في المجلس الاستراتيجي الاقتصادي الرقمي باش نناقشوا كيفاش نوجدوا الاليات الضروريه باش نوصلوا نحققوا الاهداف ولا جزء كبير على الاقل منها. ومن بينها انه اونسودوت يعني الدوله تضع الامكانيات اللازمه لانجاز المشاريع، لانه اذا كان ما فماش مشاريع ما فماش تشغيل. تسمع قريبا فما مشاريع في الاقتصاد الرقمي قريبا؟ عندنا اليوم عندنا دون لو بايب نتاع الاستراتيجيه فما عندنا 73 او 72 مشروع، والمشاريع هذه من المشروع اللي 1 مليون دو دينار، من المشاريع اللي تنجم توصل 1.5 مليار دو دينار اللي كيما مثلا سمارت جريد ولا مشاريع. لا لايت جرين كيفاش يتم ادماج جوستومون هو هذا دليل على انه لايتي يعني لو نيميريك هو باش يكون في خدمه ترانسفورماسيون يعني نتاع البلاد كلها، نوتامون معناتها الاقتصاد الاخضر. اليوم الانرجي رينوفلابل باغ ديفينيسيون يعني في انترانسيكمون تعتمد على التكنولوجيا الرقميه، واليوم التكنولوجيات الجديده كما لا تي الانترنت دي زوبجي باش تكون يعني اساسيه في صياغه النظم الجديده هذه نتاع الاقتصاد الاخضر اللي هي نوتامون الانرجي رينوفلابل. المدن الذكيه باذن الله في تونس ممكن نشغل. شوف نحن خليني نعطيكم من كونفيدونس، نحن نخدموا توا على حاجه جديه مازال ما عندناش وضوح في كيفاش نجموا نحققوها، مي قاعدين نستجمع في لي زانغريديون باش نجعل من وحده من المدن التونسيه الكبرى مدينه ذكيه. اهم الصعوبات اللي تعترض قاعدين نشتغلوا في ذلك مع الاتحاد الدولي للاتصالات ومع بعض معناتها الدول اللي هي سابقتنا في المجال هذا. وعندنا مشروع نموذجي في هذا الاطار في بارك الغزاله، المشروع بشوفه يعني قريبا وهو باش يعطينا الحجم الاستثمار المطلوب باش نجموا نركزوا مدينه ذكيه. الصعوبات اللي تعترض الاقتصاد الرقمي في تونس؟ الصعوبات فما 3 أنواع من الصعوبات. اولا الصعوبه الاولى هي في مساله حوكمه المجال، الحوكمه نتاع المجال مازالت ماهيش واضحه، بمعنى انه مازال ما عندناش وضوح في شكون عنده لو ليدرشيب نتاع انجاز المشاريع في المجال الرقمي. المساله الثانيه هو الفينونسمون بمعنى انه كيفاش اليوم نستحق كيفاش نصرفوا الفلوس اللي موجوده على ذمه تنميه يعني القطاع. اليوم الاجراءات اللي موجوده في التصرف في معناتها اللي احنا نسميه صندوق تنميه المواصلات اجراءات معقده وما تسمحش بالتسريع في انجاز المشاريع. والصعوبه الثالثه هي لي ريسورس هيومان معناتها الكفاءات البشريه اليوم موجوده في تونس ولكنها خارج مجال الدوله وغاليه، بمعنى انه الدوله بالياتها الموجوده الان مش قادره على انها تنتدب الكفاءات ذات المستوى العالي واللي هي موجوده، وعندنا كثير من الكفاءات التوانسه لكن يلزمنا اليات جديده، وهذا ما سنناقشه في مجلس الاستراتيجي الاقتصادي الرقمي اليوم.